بابا سلام ڪرڻ آيا هئاسين فقير سائين. بسم الله مهرباني. اڄ فون ڪئي برسات هلي پئي. مون کي هنن جو نمبر. ڳالهايو فون تي توهان سان. علي محمد بادشاهه کان نمبر ورتو هو نه ڪنهن لال بادشاهه. مان هي وڊيو ٿو ٺاهيان هي رکندس يوٽيوب تي. هي توهان ڏسي رهيا آهيو صوفي فقير جمال الدين فقير جيڪو سنڌ جو وڏو راڳي هيو جنهن جي آستاني تي اسين آيا آهيون. نه هي رڪارڊ ڪيان ٿو مان يوٽيوب لاء. سيلفي ڪڍندين خبر آ آخري ڌڪي ويو آ. هي فقير سائين جو آستانو آ پنهنجو جمال الدين فقير جو ٻوٻي اسٽيشن جتي آيا آهيون. هي فقير جي تان درگاهه ڏسي رهيا آهيو. اسان جو دوست ڀاء عابد بلوچ صاحب هي اسان جو اداڪار علي محمد خاصخيلي سائين. علي محمد خاصخيلي سائين عاشق صاحب اسان جو وڏو ڀاء سائين لاکو صاحب رياض لاکو صاحب ڏسي رهيا آهيو. هي توهان ڏسي رهيا آهيو فقير سائين جي هٿن سان قرآن پاڪ لکيل هو فقير جمال الدين فقير جيڪو پنهنجي هٿن سان لکي ويا. هي فقير سائين جي. بابا سائين ٻه لکيا ها نه. ها سائين. هڪڙو وڏي سائين منٺار سائين تي قرآن ڪلام پاڪ. جي. ائين نه. هڪڙو ته رکيل آ اهو وري ڪاپي آ جي. اڇا اها ڪاپي آ صحيح صحيح. وڏو پورهيو هو سائين وڏو پورهيو هو. وڏي عرصي کان هئي ته وڃي ديدار ڪري دعا پني سلام ڪري اينداسين. آهيون پاڻ قوم جا ماڻهو آهيون پوء رت به ڇڪيندي آ. بسم الله بسم الله.